پیشرفت و ترقیات و فتح و نصرت ملت تاجیک ملت فرهنگی و حمایت مردم و ثبات مهمترین امکانات در 4 فصل سال برای سیر و سیاحت، صنعتی و کشاورزی، آزمون‌های جمهوریوی، راهنمای جامعه خانه امید وطنی تاجیکان محبوب دنیا. ما تاجیکستانی آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. السلام علیکم بینندگان گرامی، برنامه اخبار رو از تلویزیون تاجیکستان مستقیما منظورتون می‌گردانیم. 20 ایول پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سفر دولتی وارد شهر اولانباتور مغولستان شدند. در این روز سران دولت‌ها محترم امامعلی رحمان و محترم اوخناگین خورلسوخ در یک موضع زیبا به خاطر تحکیم مناسبت‌های دوستی و همکاری نهال دوستی شنیدند. همکاران ما گزارش می‌دهند. 20 ایول پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سفر دولتی وارد شهر اولانباتور مغولستان شدند. میدان پذیرایی فرودگاه بین المللی با پرچم‌های دولتی تاجیکستان و مغولستان ادانه آرا یافته بود. در فرودگاه بین المللی اولانباتور مهمان عالی قدر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را وزیر کارهای خارجه مغولستان بدست سگ بدمونخیین و دیگر نمایندگان والامقام صمیمانه استقبال گرفتند. طبق مقررات رسمی سفرهای دولتی در نزد طیاره راهرو سرخ گسترده شده، از دو طرف سربازان قراول فخری صف آراستند. بیستم ایول در شهر اولانباتور در حاشیه سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مغولستان، سران دولت‌ها محترم امامعلی رحمان و محترم اوخناگین خورلسوخ در یک موضع زیبا به خاطر تحکیم مناسبت‌های دوستی و همکاری نهال دوستی شنانیدند. بیست یکم ایول در میدان مرکزی شهر اولانباتور مغولستان که به افتخار سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با شکوه و شهامت خاصه ادانه آراسته شده بود، مراسم با شکوه استقبال رسمی برگزار گردید. در ادامه سفر ملاقات و مذاکرات سطحی عالی تاجیکستان و مغولستان برگزار شده، از روی نتیجه های آنها مراسم امضای سندهای نوی همکاری دایر گردید. تفصیلات بیشتر در گزارش نوبتی. 21 ایول مراسم با شکوه استقبال پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در میدان مرکزی شهر اولانباتور مغولستان که به خاطر سفر دولتی مهمان والامقام ادانه آراسته شده بود برگزار گردید. رهبر دولت تاجیکستان محترم امامعلی رحمان را پرزیدنت مغولستان محترم اوخناگین خورلسوخ صمیمانه پیشواز گرفته با بالای شاهصفه فخری دعوت نمودند.
مراسم استقبال با گزارش کماندیر قراول فخری به مهمان والامقام، صدا دادن سرودهای ملی دو کشور، گذشتن از نزد صف قراول فخری، عرض احترام به پرچم دولتی مغولستان، با قدم زنی متنتن گذشتن جزء و تامهای قراول فخری از نزد سران دو دولت جریان گرفته، بعد شناسایی با هیئت‌های رسمی دو جانب انجام یافت. همچنین با افتخار تشریف دولتی پرزیدنت جمهوری تاجیکستان از توپخانه‌ها 21 مراتبه شلیک پرانده شد. 21 ایول بررسی مسائل همکاری در صحبت خاصه سران دولت‌های تاجیکستان محترم امامعلی رحمان و مغولستان محترم اوخنگین خورلسوخ آغاز گردیده در ملاقات با اشتراک هیئت‌ها ادامه یافت. نخست پرزیدنت کشور محترم امامعلی رحمان از سطح بلند پذیرایی اظهار سپاس نموده ابراز داشتند که نتیجه های ملاقات و مذاکرات امروزه به توسعه منبع همکاری سودمند دو جانبه ما تکانی تازه خواهند بخشید. جانب‌ها از رشد بی‌میلان رابطه‌های سیاسی دو کشور یادآور شده به تقویت رابطه‌های بین پارلمانی همچون واسطه مؤثر تحکیم اعتماد سیاسی اهمیت مخصوص دادند. در رفت مذاکرات به سمت‌های افضلیتناک همکاری در ساحه‌های انرژتیک، ساختمان و رشد زیرساختار، کشاورزی از جمله چارباداری، صادرات میوه و سبزیجات خوش‌صفت و از جهت اکولوژی تازه به مغولستان توجه زیاد ظاهر گردید. پیشنهاد شد که برای مساعدت به رشد همکاری سودمند دو جانبه گروه‌های مشترک کاری در ساحه‌های انرژتیک و ساختمان و رشد انفراساختار تأسیس داده شود. صنعت کارکرد به خصوص صنعت سبک و خوراکواری، استخراج و کارکرد معدن‌ها از جمله بخش‌های آینده‌دار مناسبت‌های دو کشور ارزیابی گشت. فعالیت منتظم کمیسیون مشترک بین حکومتی عاید به همکاری تجارتی و اقتصادی برای هماهنگسازی مجموع رابطه‌های دو جانبه و جلب سرمایه‌گذاری مهم دانسته شد. ذکر گردید که همکاری گومانیتری جنبه دیگری مهمی مناسبت‌های تاجیکستان و مغولستان میباشد. در این سمت با قناعتمندی اهمیت برگزاری روزهای فرهنگ کشورها در قلمرو یکدیگر تاکید گردید. گسترش منبع رابطه‌های مستقیم میان مؤسسه‌های تحصیلات عالی، پژوهشگاه‌های علمی تحقیقاتی و اکادمی، مرکزهای تحلیلی و دیگر مؤسسه‌های صحوی دو کشور سمت دیگری همکاری نامیده شد. گفته شد که در ساحه‌های سیاحی، جوانان و ورزش نیز امکانیت‌های فراخ همکاری موجود است. از مغولستان دوست برای دستگیری از تشبث تاجیکستان عاید به اعلان نمودن سالهای 2027 2036 همچون 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده و دیگر پیشنهادهای جهانی کشور ما به خصوص در ساحه‌های آب و اقلیم اظهار سپاس کرده شد. در این ضمن اهمیت تحکیم منبع همکاری دو جانب در چارچوب گروه کشورهای رو به ترقی محصور در خشکی به خصوص تاکید گردید. تبادل سودمند افکار همچنین عاید به دیگر مسئله‌های مورد توجه هر دو جانب صورت گرفت. پس از انجام ملاقات و مذاکرات سطح عالی میان تاجیکستان و مغولستان، مراسم امضای سندهای نو همکاری برگزار گردید. در حضور و با اشتراک سران دولت‌ها 12 سند به امضا رسید. نخست اظهارات مشترک پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت مغولستان محترم اوخنگین خورلسوخ درباره گسترش و رشد مناسبت‌های دوستی و همکاری میان جمهوری تاجیکستان و مغولستان قبول و اعلان گردید. سپس سندهای زیرین به امضا رسید. سازشنامه میان حکومت جمهوری تاجیکستان و حکومت مغولستان عاید به بکار نمودن طلبات روادید برای دارندگان شناسنامه‌های دیپلماتی و خدمتی. سازشنامه میان حکومت جمهوری تاجیکستان و حکومت مغولستان عاید به حمل و نقل بین المللی اتومبیلی. یادداشت تفاهم میان کمیته بی‌خطری آذوقه‌واری نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت آذوقه‌واری، کشاورزی و صنعت سبک مغولستان عاید به همکاری در ساحه کرانتین و حفظ رستنی‌ها.
یادداشت تفاهم میان وزارت معارف و علم جمهوری تاجیکستان و وزارت معارف مغولستان اوید به همکاری در ساحه معارف. یادداشت تفاهم میان کمیته اوید به تحصیلات ابتدایی و میانه کسبی نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت معارف مغولستان اوید به همکاری در ساحه تحصیلات تکنیکی و کسبی و آموزش. یادداشت تفاهم میان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت فرهنگ، ورزش، سیاحی و جوانان مغولستان اوید به همکاری در ساحه جوانان و ورزش. یادداشت تفاهم میان سرداره گیالوگی نزد حکومت جمهوری تاجیکستان و اداره ذخیره‌های معدنی و نفت مغولستان اوید به همکاری در ساحه تحقیقات گیالوگی. یادداشت تفاهم میان خدمات نظارت دولتی به خطری کارها در صنعت و ساحه کوهکاری نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت استخراج معدن و صنعت وزنین مغولستان. یادداشت تفاهم میان اگنتی صادرات نزد حکومت جمهوری تاجیکستان و اگنتی سرمایه‌گذاری و سودای مغولستان. یادداشت تفاهم میان کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان و وزارت محیط زیست و تغییریابی اقلیم مغولستان اوید به همکاری استراتژی در سمت برقرارسازی چراگاه‌ها، حفظ پیریخ‌ها، مطابق شوی و استواری با تغییریابی اقلیم، اینچنین کاهش دادن بیابان شوی. خریطه راه دایر بر رشد منبع همکاری در ساحه کشاورزی و امنیت آذوقه‌واری میان وزارت کشاورزی جمهوری تاجیکستان و وزارت آذوقه‌واری، کشاورزی و صنعت سبک مغولستان برای سالهای 2026-2028. پس از انجام ملاقات و مذاکرات سطحی عالی تاجیکستان و مغولستان، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و پرزیدنت مغولستان محترم اوخناگین خورلسوخ برای دایره وسیع نمایندگان واسطه‌های اخباری عامه نشست مطبوعاتی برگزار نمودند. ضمن نشست سران دو دولت نتیجه‌های مذاکرات انجام یافته را در سمت تحکیم و گسترش مناسبت‌های دوستانه و همکاری متقابلا سودمند تاجیکستان و مغولستان مهم ارزیابی نموده آنها را زمینه استوار رشد منبع شریک دو کشور معنیداد کردند. محترم نمایندگان واسطه‌های اخباری عامه، خانم‌ها و جنابان، نخست می‌خواهم با پرزیدنت محترم جناب اوخناگین خورلسوخ، حکومت و مردم مغولستان برای حسن توجه و مهمان نوازی بار دیگر سپاس خویش را بیان نمایم. ما بر رشد و تحکیم پیوسته رابطه‌های دوستی و همکاری‌های سودمند با مغولستان دوست در همه عرصه‌های موردی توجه دو جانب اهمیت خاص میدیم. ملاقات و مذاکرات امروزه مان را ادامه منطقی مکالمه بین دولتی میان دو کشور ارزیابی می‌نماییم. تماس‌های منتظم سطح عالی و بلند را عامل مهمی تشکل شرایط مناسب برای باز هم وسیع گردانیدن روزنامه مناسبت‌های دو جانبه کشورهایمان می‌دانیم. در این قرینه از تکمیل زمینه حقوقی رابطه‌های دو کشور با بسته نوی سندهای همکاری در ساحه‌های مورد نظر طرف‌ها استقبال می‌نماییم. در فرجام مذاکرات یک قطار سندهای نو به امضا رسیدند که پایه‌های قراردادی و شرطنامه‌ای همکاری‌های ما را تقویت می‌بخشد. در رفت مذاکرات همچنین بررسی راه و واسطه‌های نوی توسعه همکاری‌های تجارتی و اقتصادی در مرکز دقت ما قرار داشت. ساحه‌های صنعت کارکرد، بخش صنعت سبک و خوراکواری، انرژتیکا، ساختمان، کشاورزی، از جمله بخش چاره‌داری و چندی از بخش‌های دیگری واقعی اقتصاد به حیث سمت‌های آینده‌دار مقرر کرده شدند
در اینجا پرزیدنت محترم دایر به این موضوع اندیشه رانی کردن. من هم جانبداری همین فکر هستم. وابسته به این ما امکانات های تطبیق مشترک لایه‌های سرمایه‌گذاری را در این و دیگر ساحه‌های اقتصاد به بررسی گرفتیم. همزمان با این ضرورت زیاد کردن حجم تجارت دو جانبه و توسعه ساختار مبادله مال تاکید کردید. ما برگزاری همایش دوم دایره‌های صاحبکاری دو کشور را در حاشیه سفر دولتی این جانب اقدام مهم در این جاده می شماریم. بر آن نظریم که نتیجه‌های این همایش و جلسه اولی کمیسیون بین حکومتی آید به همکاری‌های تجارتی و اقتصادی با فعال شدن تجارت دو جانبه مساعدت خواهد کرد. جانب تاجیکستان آمادگی خویش را برای راه اندازی تدبیرهای مشخص در همه سمت‌های ذکر گردیده ابراز نمود. ما رشد میبعده رابطه‌های فرهنگی و گومانیتری را همچون عامل مهمی تحکیم زمینه‌های دوستی بین مردمان تاجیکستان و مغولستان ارزیابی نمودیم. وابسته به این هوسمندی خود را به توسعه مناسبت‌های بین دولتی در ساحه‌های علم و معارف، فرهنگ، جوانان، سیاحی، ورزش و دیگر بخش‌های اجتماعی اظهار کردیم. از برگزاری روزهای فرهنگی تاجیکستان در مغولستان استقبال نمودیم. با جانبدار برگزاری منتظم چنین تبادل‌های فرهنگی و گومانیتری است. در جریان مذاکرات آید به مسائل مبرم روزنامه بین المللی و منطقوی مبادله افکار صورت گرفت. ما علاقمندی خود را به ادامه شریکی سازنده دو کشور با مقصد پیدا نمودن راه‌های واقعی حل و فصل مشکلات منطقوی و بین المللی موجوده اظهار کردیم. مسائل تامین صلح و ثبات، امنیت از جمله آن موضوعی بودند که به آنها توجه خاصه ظاهر کرده شد. تاجیکستان همچون کشور صلح پرور همیشه جانبدار صلح و ثبات پایدار، رضایت و همدیگر فهمی کشورها می باشد. چند پیش با تشبث تاجیکستان مجمع عمومی سازمان ملل متحد آید به اعلان نمودن سالهای 2027 2036 همچون 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده قطعنامه مخصوص قبول کرد. در این زمینه به جانب مغولستان که در برابر دیگر شریکان بین المللی ما از تشبث نو تاجیکستان دستگیری کرد، سپاس خود را ابراز می نماید. مسئله های ذخیره های آب و اقلیم از جمله تغییریابی اقلیم و مطابق شوی بین پیامدهای آن همچنین در مرکز دقت ما قرار داشت. تاجیکستان از برگزاری اجلاس 17 کنفرانس طرف‌های کنونسیون سازمان ملل متحد آید به مبارزه بر ضد بیابانشوی که ماه اوگوست سال جاری در شهر اولانباتر برگزار می‌گردد استقبال می‌نماید. ما چاره‌بینی مذکور را همچون اقدامی مهم در راه تحکیم همکاری جهانی در ساحه حفظ محیط زیست ارزیابی می‌کنیم. تلاش‌های پیوسته مغولستان را در این ساحه قدر می‌کنیم. در این جاده آمادگی خود را جهت ادامه همکاری‌ها با مغولستان در عرصه بین المللی از جمله جهت تطبیق تشبث‌های جهانی تاجیکستان در ساحه آب و اقلیم ابراز می‌داریم.
мо аз музокироти имрӯза ки дар фазои ҳусни тафоҳум эътимод ва эҳтироми ҳамдигарӣ доир гардидан қаноатмандем. бовар дорем ки натиҷаҳои ин музокирот ба таҳкиму густариши минбаъдаи робитаҳои дӯстона ва ҳамкориҳои судманди байни кишварҳоямон мусоидат хоҳанд кард. дар фарҷом ба муғулистони дӯст пешрафту шукуфоии бардавом ба мардуми он сулҳу субот орзу менамоям. ҳамин роҳам ба ҷаноби олӣ дӯсту бародари худ муҳтарам президент табрик гуфтанӣ ҳастам ки дар зарфи 5 сол бениҳоят махсусан пойтахти давлати дӯсти мо муғулистон хеле тараққӣ кардааст, хеле пеш рафтааст. аз он сафари аввалини ман то ин сафар аз замин то осмон фарқ мекунад. ин нишонаи бениҳоят сиёсати хиратмандона ва дурбинонаи роҳбари давлатро нишон медиҳад. барои ҳаминам ман бениҳоят аз дирӯз то ҳоло хурсанд ҳастам ва аҳсану офарин мегӯям ки чӣ гуна дар як муҳлати кӯтоҳ ман муқоиса мекунам замони сафари якум ва ҳолоро чунин қудрат ва тавоноӣ дарёфт карда мардумро сарҷам карда давлатро обод карданд. боз лоиҳаи нави таъризӣ шуда истодааст, лоиҳаи нави пойтахти давлати муғулистон дар ҷои бо аз ҳама зеботару хуштар. мо ба онҳо фақат мегӯем ки худо қувваттон диҳад. саломат бошед. Эрхэм хүндэт ерөнхийлөгчөө, энд хүрэлцэн ирсэн хэвлэлийн төлөөлөгчдөө Рахмон за принятие приглашения президента Монголии и осуществление государственного визита в нашу прекрасную страну, страну с древней историей вечного синего неба. С удовлетворением вспоминаю свой первый государственный визит в прошлом году в вашу прекрасную страну, расположенную на перекрестке древнего шелкового пути, соединяющего Азию и Европу, который состоялся по вашему приглашению, уважаемый господин президент. Осуществление государственных визитов главами двух государств в течение одного года является ярким свидетельством нашей общей заинтересованности и стремления к дальнейшему расширению и развитию дружественных отношений и сотрудничества между Монголией и Таджикистаном. Отмечаю, что данный визит является вторым государственным визитом, осуществляемым вами, уважаемый господин президент. В Монголию за 34 года с момента установления дипломатических отношений между нашими странами имеет особое историческое значение, открывает новую страницу летописи отношений и сотрудничества между Монголией и Таджикистаном. В ходе государственного визита президента Монголии в Республику Таджикистан в 2025 году мы подвели итоги достижений и результатов, достигнутых за более чем 30 лет развития двусторонних отношений. Обсудили перспективы дальнейшего сотрудничества, совместно определили приоритетные направления и перспективы взаимодействия, а также подписали 11 межведомственных документов, направленных на расширение и развитие отношений и сотрудничества. В рамках нынешнего государственного визита, осуществляемого вами, уважаемый господин президент, в Монголию, наши две страны подписали документы в таких сферах, как торговля, экономика, образование, культура, спорт, туризм, геология, полезные ископаемые, охрана окружающей среды, промышленность и инновации. В общей сложности 11 документов мы с вами подписали. Также развивать мы совместным вступлением сотрудничества между нашими странами подвели итоги и обменялись мнением нашего с вами сотрудничества. Мы договорились увеличить поставки из Монголии мяса и мясной продукции, шерсти, кашемира и кожевенного сырья, а из Республики Таджикистан фруктов, ягод, овощей и хлопчатобумажной продукции.
Мы достигли договоренности о создании новых возможностей для сотрудничества путем соединения высококачественной монгольской шерсти и кашемир с хлопковой и текстильной промышленностью Таджикистана. Проведение в рамках визита монгольско-таджикского бизнес-форума, на наш взгляд, имеет важное значение для дальнейшего укрепления сотрудничества и деловых связей между предпринимателями, создателями экономического богатства двух стран, увеличения инвестиций и формирования благоприятной бизнес-среды. Мы приветствуем и поддерживаем предложение о создании Монгольско-Таджикского делового совета, который будет вносить значимый вклад в развитие взаимных поставок товаров. Кроме того, стороны договорились о тесном взаимодействии между профильными министерствами, отвечающими за транспортные вопросы, в целях устранения существующих препятствий в транспортной сфере и создания условий для формирования более эффективных маршрутов перевозок и логистических связей. Кроме того, мы пригласили таджикскую сторону принять участие на высоком уровне заседания министров программы регионального экономического сотрудничества Центральной Азии, которое состоится в сентябре этого года в Улан-Баторе. Государственный визит, осуществляемый вами, уважаемый господин президент, наглядно продемонстрировал широкие возможности для расширения культурного обмена между нашими двумя странами. В частности, важным свидетельством является проведение в нашей столице торжественного концерта таджикской культуры. Мы договорились расширять сотрудничество между Национальным музеем Чингисхана Монголии и Национальным музеем Таджикистана посредством совместного изучения источников, документов и памятников, которые относятся к уникальному историко-культурному наследию, проведение совместных исследований в области нематериального культурного наследия, а также реализация совместных программ. Мы обменялись мнением о возможности изучения богатого опыта Республики Таджикистан в сфере гидроэнергетики и развития сотрудничества в данном направлении. И также мы договорились обменяться опытами и отправлять в взаимной основе специалистов гидроэнергетической отрасли. Убежден, что реализация совместного проекта программ путем согласования национального движения «Миллиард деревьев» и национальной программы «Зеленое развитие 2040», инициируемых и реализуемых главами двух государств Монголии и Таджикистана, несет практический вклад в усилия по борьбе с изменением климата и опустыниванием. Наши две страны подтвердили свою приверженность дальнейшему углублению и развитию сотрудничества на региональном и международном уровнях, отметив, что на протяжении длительного времени оказывали взаимную поддержку и активно взаимодействовали в рамках Организации Объединенных Наций и других международных организаций. Выражаю признательность Республике Таджикистан за то, что она регулярно поддерживает резолюции, инициированные Монголией в рамках Генеральной Ассамблеи Организации Объединенных Наций, и выступает их соавтором, а также последовательную поддержку данной важной инициативы в качестве одного из первых государств-членов Международного исследовательского центра для развивающихся стран, не имеющих выхода к морю, созданного по инициативе Монголии. Приглашаю Республику Таджикистан принять участие на высоком уровне в 17-й сессии конференции сторон Конвенции Организации Объединенных Наций по борьбе с опустыниванием, которая состоится в августе этого года в Монголии. Также уверен, что Республика Таджикистан поддержит и примет участие в нашей инициативе по созданию международной коалиции по вопросам пастбищ и кочевых скотоводов, которую Монголия планирует выдвинуть в рамках данной конференции. Хотели бы особо отметить и высоко оценить вклад и усилия, которые вы, уважаемый господин президент, вносите в дело расширения и развития отношений и сотрудничества между Монголией и Таджикистаном. Уверен, что договоренности и совместные решения, достигнутые нами в ходе данного визита, будут успешно реализованы во имя процветания Монголии и Таджикистана, укрепления дружбы и взаимопонимания между нашими народами, а также станут новым импульсом для дальнейшего расширения и развития сотрудничества. Пусть братская дружба и традиционные узы взаимного уважения между нашими народами из поколения в поколение становятся все крепче, а дружественные отношения и сотрудничество между Монголией и Таджикистаном вечно процветают и развиваются. Желаю вам вновь ощутить теплое гостеприимство нашей прекрасной страны, страны с древней историей, священной колыбели государства, древних кочевников и земли синего неба. Уважаемый господин президент, благодарю вам. بیست یکم ایول در شهر اولانباتور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سروزیر مغولستان نیام آثارین اوچرال ملاقات نمودند.
21 ایول در شهر اولانباتور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سروزیر مغولستان نیام آسارین اوچرال ملاقات نمودند. ضمن ملاقات مسائل رشد و تحکیم همکاری دو کشور بررسی گردید. ما با تحکیم و گسترش همکاری سودمند با مغولستان دوست توجه پیوسته ظاهر می‌نماییم اظهار داشتند. در آغاز ملاقات رهبر دولت تاجیکستان محترم امامعلی رحمان جانب‌ها به گسترش رابطه‌های سودمند در بخش‌های گوناگون تجارتی و اقتصادی توجه زیاد ظاهر نمودند. اهمیت مخصوص فعالیت منظم کمیسیون مشترک اوید به همکاری تجارتی و اقتصادی برای پیشبرد تمام مجموعه رابطه‌ها تاکید شد. براهاندازی همکاری در ساحه‌های گیدروانرژتیک، کشاورزی، بخصوص بخش چاره‌داری، صنعت کوهی و گیالوگ توجه زیاد ظاهر گردید. تطبیق لایحه‌های مشترک اوید به استحصال، نگهداری و کارکرد محصولات کشاورزی، صادرات نوع‌های گوناگون محصولات از جهت اکولوژی تازه ساحه کشاورزی به مغولستان و تأسیس کارخانه‌های مشترک کارکرد محصولات چاره‌داری نیز مورد توجه جانب‌ها قرار گرفت. نقش رابطه‌های مستقیم دایره‌های صاحبکاری و برگزاری فوروم صاحبکاران تاجیکستان و مغولستان در شهر اولانباتور برای گسترش رابطه‌های تجارتی مهم دانسته شد. پیشنهاد گردید که شورای مشترک صاحبکاران تاجیکستان و مغولستان تأسیس داده شود. علاقمندی جانب‌ها به گسترش همکاری فرهنگی و بشری از جمله راه‌اندازی رابطه‌های مستقیم میان مؤسسه‌های تحصیلاتی عالی، مرکزهای علمی تحقیقاتی و سیاحی نیز تاکید گردید. 21 ایول در دایره سفر دولتی به مغولستان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر اولانباتور از آثارخانه ملی تاریخی این کشور بازدید نمودند. 21 ایول در دایره سفر دولتی به مغولستان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر اولانباتور از آثارخانه ملی تاریخی این کشور بازدید نمودند. برابر دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که آثارخانه ملی 11 اکتبر سال 2022 در مرکز شهر اولانباتور افتتاح گردید. در آثارخانه کتابخانه علمی با 6000 جلد کتاب موجود است. بنای آثارخانه 9 آشیانه بوده. در 8 آشیانه آن تالارهای موضوعی موجود است. در آشیانه‌های پایانی نمایشگاه‌ها درباره خلق‌های قدیمی که در مغولستان سکونت داشتند جای گیرند. آثارخانه یک مرکز بزرگ تحقیقاتی را میماند، زیرا زیاده از 10400 نمایشگاه فرهنگی دارد. در بین آنها اشیای انتیقه و باستانشناسی تعلق به عصر 13 موجود است. ضمن شناسایی با دستخطهای با الفبای باستانی مغولی نوشته شده را بلد آثارخانه از جمله اطلاع داد که این خط را مغول‌های باستانی از خطی تا اسلامی سغدیان قبول نمودند. به اطلاع متخصصان الفبای سغدیان باستانی با خطی زمان کوروش کبیر از جمله با آن خطی که اعلامیه مشهور این شاهنشاه ایران زمین قدیم نوشته شده است شباهت نزدیک دارد. پس از بازدید از آثارخانه ملی مغولستان پرزیدنت کشور محترم امامعلی رحمان در کتاب مهمانان عالی مقام سایه دست گذاشتند. 22 ایول سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مغولستان که از 20 تا 22 ایول جریان داشت به انجام رسید. در فرودگاه بین المللی اولانباتور مهمان عالی قدر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را نمایندگان والا مقام مغولستان صمیمانه گسیل نمودند. 22 ایول سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مغولستان که از 20 تا 22 ایول جریان داشت به انجام رسید. یادآور می‌شویم که در این سفر رهبر دولت تاجیکستان محترم امامعلی رحمان ضمن ملاقات و مذاکرات سطح عالی با سرور کشور میزبان محترم اوخنگین خورلسوخ مسائل رشد و گسترش مناسبت‌های همکاری را بررسی نمودند. از روی نتیجه مذاکرات میان تاجیکستان و مغولستان 12 سند نو به امضا رسید که مهمترین آنها اظهارات مشترک پرزیدنت جمهوری تاجیکستان و پرزیدنت مغولستان درباره گسترش
و رشد مناسبت‌های دوستی و همکاری میان جمهوری تاجیکستان و مغولستان بود. همچنین روزهای 20-21 ایول در حاشیه سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در شهر اولانباتور جلسه نخستین کمیسیه بین حکومتی جمهوری تاجیکستان و مغولستان اوید به همکاری تجارتی و اقتصادی، فوروم صاحبکاری تاجیکستان و مغولستان و روزهای فرهنگ تاجیکستان در مغولستان در سطح بلند تشکیلی برگزار گردید. در فرودگاه بین المللی اولانباتور مهمان عالی قدر پرزیدنت جمهوری تاجیکستان را نمایندگان والامقام مغولستان صمیمانه گسیل نمودند. 22 ایول راهبر دولت محترم امام علی رحمان از مغولستان به وطن برگشتند. یادآور میشیم که در حاشیه سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان با مغولستان 20 ایول در شهر اولانباتور جلسه یکم کمیسیه بین حکومتی اوید با مسائل تجارتی و اقتصادی بین جمهوری تاجیکستان و مغولستان برگزار گردید. همکاران ما گزارش می‌دهند. 20 ایول در شهر اولانباتور در حاشیه سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در مغولستان جلسه یکم کمیسیه بین حکومتی جمهوری تاجیکستان و مغولستان اوید به مسائل تجارتی و اقتصادی برگزار گردید. در کار جلسه از جانب جمهوری تاجیکستان وزیر کشاورزی حکیم زاده قربان و از جانب مغولستان وزیر آذوقه‌واری، کشاورزی و صنعت سبک تسگانخو و ایدرباد همرئیسی نمودند. در جلسه اینچنین سفیران فوق‌العاده و مختار دو دولت، نمایندگان وزارت و اداره‌های ساحوی و دیگر مقامات دخلدار جمهوری تاجیکستان و مغولستان اشتراک نموده دایر به مسائل‌های مهم همکاری دوجانبه تبادل افکار انجام دادند. ضمن جلسه جانب‌ها وضع کنونی دورنمای رشد همکاری تجارتی و اقتصادی، سرمایه‌گذاری، صنعت و کارکرد محصولات، انرژتیکا، نقلیات و لوجستیک، کشاورزی و امنیت آذوقه‌واری، علم و معارف، فرهنگ، جوانان و ورزش اینچنین گسترش همکاری بین منطقوی را مورد بررسی همه‌جانبه قرار دادند. توجه مخصوص به مسائل‌های گسترش گردش مال، فراهم آوردن شرایط مساعد برای رشد همکاری صاحبکاران، جلب سرمایه‌گذاری، تطبیق لایحه‌های مشترک در بخش‌های افزایش‌یابی اقتصاد، رشد همکاری‌ها در سمت کارکرد محصولات کشاورزی، تقویت رابطه‌های نقلیاتی و لوجستیکی اینچنین تحکیم همکاری‌های علمی و تکنیکی و تبادل تجربه بین نهادهای دخلدار دو کشور ظاهر گردید. جانب‌ها با قناعتمندی تاکید نمودند که تأسیس کمیسیه بین حکومتی همچون مکانیزم مؤثر هماهنگسازی همکاری‌های دوجانبه برای باز هم تحکیم بخشیدن مناسبت‌های دوستانه و شریکی سودمند بین جمهوری تاجیکستان و مغولستان اهمیت مهم دارد. در فرجام جلسه جانب‌ها امضای پروتکل جلسه یکم کمیسیه بین حکومتی جمهوری تاجیکستان و مغولستان اوید به مسائل‌های تجارتی و اقتصادی را قدم مهم در راه توسعه همکاری اقتصادی و تجارتی ارزیابی نموده آمادگی خود را جهت تطبیق پیوسته مقررات آن و راه‌اندازی چاره‌های مشخص برای بلند برداشتن سطح و صفت همکاری دوجانبه مطابق با منفعت‌های مشترک هر دو دولت اظهار نمودند. در دایره سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان با مغولستان در پایتخت این کشور شهر اولانباتور فروم تجارتی تاجیکستان و مغولستان برگزار گردید. همایش با اشتراک نمایندگان مقامات دولتی و دایره‌های صاحبکار دو کشور با گسترش همکاری‌های اقتصادی و تجارتی، جلب سرمایه و تحکیم رابطه‌های مستقیم صاحبکاران بخشیده شده با امضای یک قطار سندهای نوی همکاری انجام یافت. تفصیلات در گزارش همکارانمان. 21 ایول در حاشیه سفر دولتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در مغولستان
дар шаҳри уланбатор аз ҷониби кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатии ҷумҳурии тоҷикистон ва палатаи миллии савдо ва саноати муғулистон форуми соҳибкории тоҷикистону муғулистон баргузор карда шуд. дар кори форум роҳбарону намояндагони сохторҳои давлатӣ ва доираҳои соҳибкории ду кишвар иштирок намуда масъалаҳои густариши ҳамкории иқтисодию тиҷоратӣ, ҷалби сармоя, рушди соҳибкорӣ ва татбиқи лоиҳаҳои муштаракро баррасӣ намуданд. зимни сухани ифтитоҳии худ раиси кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатии ҷумҳурии тоҷикистон Султон Раҳимзода иброз намуд ки баргузории форуми соҳибкории Тоҷикистону Муғулистон қадами муҳим дар роҳи таҳкими ҳамкории иқтисодию тиҷоратӣ байни ду кишвар буда барои тавсеяи робитаҳои мустақими соҳибкорон, ҷалби сармоя ва татбиқи лоиҳаҳои муштарак заминаи мусоид фароҳам меорад. вазири озуқаворӣ, кишоварзӣ ва саноати сабуки Муғулистон Сагаанхугин Идербат иброз намуд ки Муғулистон барои таҳкими ҳамкорӣ дар бахшҳои гидроэнергетика, кишоварзӣ, саноати сабук, коркарди маҳсулот, тиҷорат ва дигар самтҳои мавриди таваҷҷӯҳи махсус зоҳир менамояд. зимни форум имкониятҳои сармоягузорӣ ва иқтидори иқтисодии ду кишвар муаррифӣ гардида ҷонибҳо ба роҳандозии робитаҳои мустақими соҳибкорон, тавсеяи шарикии тиҷоратӣ ва татбиқи лоиҳаҳои муштарак таваҷҷӯҳи махсус зоҳир намуданд. дар доираи форум байни доираҳои соҳибкории ду кишвар як қатор санадҳои муҳими ҳамкорӣ ба имзо расид. дар доираи сафари давлатии президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Муғулистон 20 июл дар шаҳри Улан-Батор маросими ифтитоҳи рӯзҳои фарҳангии ҷумҳурии тоҷикистон баргузор гардид. рӯзҳои фарҳанги ҷумҳурии тоҷикистон дар Муғулистон ки то 22 июл идома ёфт бо мақсади таҳким бахшидани робитаҳои фарҳангии ду давлат, густариши ҳамкории башардӯстона ва муаррифии мероси ғании таърихиву фарҳангии халқи тоҷик роҳандозӣ карда шуд. гузориш дар ин хусус. баргузории рӯзҳои фарҳанги ҷумҳурии тоҷикистон дар Муғулистон бозгӯи сатҳи баланди муносибатҳои дӯстона ва ҳамкориҳои ду кишвар мебошад ки бо сиёсати хиратмандона ва таваҷҷӯҳи пайвастаи сарони давлатҳо таҳким меёбад. бо ибтикор ва дастгирии президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва президенти Муғулистон муҳтарам Ухнаагин Хурелсух робитаҳои Тоҷикистону Муғулистон дар солҳои охир марҳилаи нави рушдро касб намуда ҳамкориҳо дар самти фарҳанг муҳимтарини онҳо мебошад. 20 июли соли ҷорӣ фарҳанги кӯҳанбунёди тоҷик тавассути санъати воло, мусиқии дилнавоз, ҳунарҳои мардумӣ ва арзишҳои миллӣ ба мардуми Муғулистон муаррифӣ гардид. чунин чорабиниҳо на танҳо муколамаи фарҳангиро таҳким мебахшад, балки ба густариши дӯстии мардумон, эҳтироми мутақобила ва муаррифии шоистаи мероси фарҳангии Тоҷикистон дар арсаи байналмилалӣ мусоидат мекунад. бидуни шак забони фарҳанг забони сулҳу ҳамдигарфаҳмӣ аст ва маҳз чунин рӯйдодҳо заминаи устувори рушди муносибатҳои Тоҷикистону Муғулистонро барои солҳои оянда фароҳам меорад. дар шаҳри Улан-Батори Муғулистон рӯзҳои фарҳанги ҷумҳурии Тоҷикистон бо мақсади таҳкими муносибатҳои дӯстона, густариши ҳамкориҳои фарҳангиву гуманитарӣ ва муаррифии таърих, фарҳанг ва санъати тоҷик баргузор гардид. ин чорабинии муҳими фарҳангӣ дар доираи тавсеяи ҳамкориҳои дуҷонибаи Тоҷикистону Муғулистон роҳандозӣ шуда ба маҳкими робитаҳои байни халқҳои ду кишвар мусоидат намуд. дар ҳайати расмии ҷумҳурии Тоҷикистон намояндагони вазорати фарҳанг, аҳли фарҳанг ва санъат, ҳунармандони касбӣ ва гурӯҳҳои эҷодӣ иштирок намуданд. дар доираи барномаи рӯзҳои фарҳангӣ расмҳои мусаввирони тоҷик дар даромадгоҳи қасри марказии фарҳангии Муғулистон дар шаҳри Улан-Батор ба намоиш гузошта шуда меҳмонону сокинони Муғулистон аз наздик бо онҳо шинос шуданд ки намоиши мусаввирону аксҳо аз таъриху фарҳанг, урфу одат, дастовардҳои замони истиқлол ва табиати зебои диёрамонро таҷассум менамуд ки дар маҷмӯъ композитсияи бою рангини Тоҷикистонро бозгӯ мекард. маросими ифтитоҳи рӯзҳои фарҳангӣ бо иштироки роҳбарияти вазорати фарҳанги ду кишвар, намояндагони корпуси дипломатӣ, аҳли зиё ва доираи васеи дӯстдорони фарҳангу санъат баргузор гардид. зимни суханронӣ таъкид гардид ки табодули фарҳангӣ воситаи муҳими таҳкими дӯстӣ, ҳамдигарфаҳмӣ ва рушди ҳамкориҳои судманд байни давлатҳо мебошад. ҳамзамон барномаи бошукӯҳи консертӣ бо иштироки ҳунармандони маъруфи ҷумҳурӣ баргузор гардид ки дар он таронаҳои миллӣ, мусиқии суннатӣ
ва муосир инчунин рақсҳои тоҷикӣ пешкаши тамошобинон шуд ки таҷассумгари фарҳанги волои миллати тоҷикро дар бар мегирифт. барнома аз ҷониби иштирокчиён ва меҳмонон бо самимияти хос истиқбол гирифта шуда бо кафкӯбиҳои гарму самимӣ анҷом ёфт. баргузории рӯзҳои фарҳанги ҷумҳурии тоҷикистон дар шаҳри Улан-Батор саҳми арзанда дар таҳкими муносибатҳои фарҳангӣ ва гуманитарии Тоҷикистону Муғулистон гузошта барои рушди минбаъдаи ҳамкориҳои эҷодӣ, табодули таҷриба ва муаррифии фарҳанги ғании тоҷик дар арсаи байналмилалӣ заминаи мусоид фароҳам меорад. имрӯз президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон пас аз баргашт аз сафари давлатӣ ба Муғулистон бо раиси вилояти мухтори Кӯҳистони Бадахшон Шарифхон Сафарзода суҳбати телефонӣ анҷом доданд. зимни суҳбат ҳисоботи раиси вилоят доир бар рафти бартарафсозии пасомадҳои офати табиӣ дар ноҳияи Рӯшон шунида шуд. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ба роҳбарияти вилояти мухтори Кӯҳистони Бадахшон супорӣ шуданд ки дар якҷоягӣ бо мақомоти дахлдори ҳокимияти марказии кишвар дар ҳудуди як моҳ оқибатҳои сели шадид дар ноҳияи Рӯшонро пурра бартараф намуда ба мардуми осебдида барои барқарорсозии манзилҳои зист ва дигар иншооти маишӣ кӯмаки фаврӣ расонанд. таъкид гардид ки супоришҳои дахлдор ба сарвазири кишвар Қоҳир Расулзода ва роҳбарони мақомоти масъули ҷумҳуриявӣ низ дода шуда рафти корҳои барқарорсозӣ таҳти назорати бевоситаи роҳбари давлат қарор дорад. имрӯз бо дастури президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон барои бартараф намудани паёмадҳои офати табиӣ ва дастгирии аҳолии зарардида тадбирҳои фаврӣ андешида шуда корвони иборат аз 11 нақлиёти боркаш бо маводи ғизоӣ, масолеҳи сохтмонӣ ва дигар маводи зарурӣ аз шаҳри Душанбе ба роҳ баромаданд. ҳамзамон барои оилаҳое ки манзилҳои истиқоматиашон бар асари офати табиӣ пурра вайрон шудааст қитъаи замин ҷудо шуда аз имрӯз корҳои сохтмонии хонаҳои нави истиқоматӣ оғоз ёфт. бар асари офати табиӣ рӯзҳои охир дар ноҳияи Рӯшони вилояти мухтори Кӯҳистони Бадахшон ба манзилҳои истиқоматии сокинон, иншооти ёрирасон ва қисме аз роҳҳои маҳаллӣ зарар расида, як қатор оилаҳо ба кӯмаки фаврӣ ниёз пайдо карданд. аз лаҳзаҳои аввали ҳодиса бо дастури сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон сохторҳои давлатӣ барои бартараф намудани паёмадҳои офат ва дастгирии аҳолии зарардида сафарбар гардиданд. бо супориши президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати расонидани кӯмаки фаврӣ ба аҳолӣ аз офати табиӣ зарардидаи ноҳияи Рӯшони вилояти мухтори Кӯҳистони Бадахшон аз ҷониби агентии захираҳои моддии давлатӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон корвони мошинҳо иборат аз 11 нақлиёти боркаш бо маводи ғизоӣ, масолеҳи сохтмонӣ ва сӯзишворӣ аз шаҳри Душанбе ба минтақаи офатзада равон карда шуд. ба ноҳияи Рӯшон 100 тонна семент, 150 метри мукааб тахта, 16 тонна арматура ва 400 дона қолаб интиқол дода мешавад. ҳамчунин 10 000 килограмм орд, 1000 килограмм шакар, 1000 килограмм равғани растанӣ, 1500 килограмм макарон ва 1250 килограмм биринҷ ирсол гардида барои 50 оилаи зарардида маводи ғизоӣ ва сӯзишворӣ низ ҷудо карда шудааст. ин тадбир нишонаи сиёсати инсонпарваронаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон буда бори дигар собит месозад ки дар шароити пешомадҳои табиӣ ҳифзи манфиатҳои шаҳрвандон ва расонидани кӯмаки саривақтӣ ба аҳолӣ аз самтҳои афзалиятноки сиёсати давлат ба шумор меравад. айни замон корҳои бартарафсозии паёмадҳои офати табиӣ ва барқарорсозии манзилу инфрасохтори осебдида дар ноҳияи Рӯшони вилояти мухтори Кӯҳистони Бадахшон идома доранд. дар асоси дастуру супоришҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва натиҷагирии ҷаласаи ситоди вилоятии гурӯҳи корӣ таҳти роҳбарии раиси вилояти мухтори Кӯҳистони Бадахшон Сафарзода Шарифхон Нураҳмад ба ноҳияи Рӯшон сафар намуданд. дар заминаи сиёсати инсонпарваронаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар деҳаи барӯшони ҷамоати деҳоти Назаршод Доди Худоеви ноҳияи Рӯшон аллакай барои оилаҳое ки манзилҳои истиқоматиашон бар асари офати табиӣ пурра вайрон гардиданд қитъаҳои замин ҷудо карда шуда аз
امروز کارهای ساختمانی 10 خانه نو استقامتی آغاز گردید. منزل‌های استقامتی طبق لایحه معاصر ساختمانی بنیاد گردیده برای هر یک عائله ضرر دیده حدود علاهیده زمین معین و جدا کرده شده است. هدف از این اقدام نیک هرچه زودتر با منزل نو تامین نمودن ساکنان ضرر دیده و فراهم آوردن شرایط ارزنده زندگی می باشد. رئیس ولایت مختار کوهستان بدخشان همراه با گروه کاری از مبدأ بنیاد خانه‌های استقامتی دیده نموده با دستور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به مسئولین جهت انجام با صفت و سریوقتی کارهای ساختمانی، استفاده ثمرناک امکانیت‌ها و رعایت طلبات معماری و ساختمانی سپارش‌های مشخص دادند. الکی روز دوم است که با دستور سپارش‌های به واسطه رهبریت کشور گروه کاری با رهبریت رئیس ولایت مختار کوهستان بدخشان در دهه دیروشان ناحیه روشان قرار داشته عین زمان برای 10 عائله از آفت طبیعی ضرر دیده ساکنان این دهه در موضع نوروم که خانه‌هایشان پره ضرر دیدند موضع برای ساختمان خانه استقامتی جدا گردیده الکی کارهای ساختمانی آغاز گردیده ایستادند. با باوری کامل گفته می توانیم که خانه‌های مذکور را در مدت معین گردیده ساخته مورد استفاده قرار خواهیم داد. همزمان در محل حادثه کارهای برطرف سازی پیامدهای آفت طبیعی نیز با سرعت ادامه دارد. با جلب راهبران ساختارهای دولتی، تکنیکای ضروری و متخصصان کارهای تازه‌کنی موضع آسیب دیده، برقرارسازی راههای اتومبیلگرد و پیاده‌گرد، برقرار نمودن دیگر انشاءات انفراساختاری مرحله به مرحله عملی گردیده ایستاده است. در برابر فعالیت ساختارهای دولتی، ساکنان ناحیه روشان ولایت مختار کوهستان بدخشان نیز با روحیه بلندی و تندرستی در کارهای برقرارسازی اشتراکی فعالانه دارند که همه این بازگوی بلند حس مسئولیت و هویت بلند ملی مردم را تجسم نماید. با دستگیری حکومت جمهوری تاجیکستان تحت نظارت دائمی مقامات ولایت و ناحیه کارهای برقرارسازی شبانه روزی ادامه داشته تمام امکانیت‌ها برای هر چه زودتر برطرف نمودن عاقبت‌های آفت طبیعی سفربر گردیده است. از لحظه‌های اولین سر زدن آفت طبیعی در دهه‌های بروشان و ده روشان جماعت نظرشاه داد خدای و ناحیه روشان وضعیت زیر توجه پیشوای ملت محترم امامعلی رحمان قرار داشته غمخواری و دستگیری حکومت جمهوری تاجیکستان به طور عملی ظاهر گردید. روز دوم است که تمام ساختارهای مسئول و تکنیک و لوازمات در برطرف نمودن آفت طبیعی در محل حادثه قرار دارند. اولا به پیشوای معظم ملت به پرزیدنت جمهوری تاجیکستان تشکر زیاد میگم که در روز سختی که در جماعت نظرشاه داد خدای رخ داد که سیل در دهه باروشان و در دهه دیروشان رخ داد تشکر زیاد میگم که در یک روز ما را توانستند دستگیری کنند هم از طرف مواد ساختمانی هم از طرف مواد خوراکه ما را دستگیری کردند و در یک روز برای ضرر دیدگان 10 خانه را پره به ساخته به استفاده میتند الکی جدا کرده شد و از همین روز ساختمان برای همین 10 خانه سر می شود. ساکنان ناحیه روشان برای دستگیری های همه جانبه و غمخوری پیوسته پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان اظهار سپاس و قدردانی نموده این تدبیرهای نیک را ادامه منطقی سیاست انسان محور و غمخوری دولت و حکومت جمهوری تاجیکستان نسبت مردم سربلند ولایت مختار کوهستان بدخشان ارزیابی میکنند. از روز اول آفت طبیعی در قشلاق باروشان و دیروشان ما احساس کردیم که ما در زیر نظارت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان هستیم و روز و شب برای ما غمخواری کردند و تمام آدمان دهه و ناحیه و شهر برای ما یاردم کردند و ما احساس نمودیم که ما تنها نیستیم. از همه مهمشان است که تلفات جانی نیست و دیگر با دستگیری پیشوای ملت برطرف خواهد شد. یادآور می‌شویم که در نتیجه یک باره بلند شدن حرارت هوا و آبشوی با صورت پیره‌ها سنه 20 ایول سال 2026 در دهه‌های باروشان و دیروشان ناحیه روشان ولایت مختار کوهستان بدخشان سیل فرایی به عمل آمده بر اثر آفت طبیعی به منزل‌های استقامتی ساکنان ضرر مادی رسانیده شده خوشبختانه تلفات جانی به قید گرفته نشده است. از لحظه‌های اول رخ دادن آفت طبیعی وضعیت تحت نظارت دائمی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قرار داشته برای هر چه زودتر برطرف نمودن پیامدهای آن تمام ساختارهای داخلدار تکنیک و قوه‌های ضروری سفربر کرده شدند. بینندگان گرامی توجه شما را به یک خبر جلب می‌سازیم.
شرکت نوی هواپیمای شاهین ایرلاینز از فرمایش 4 هواپیمای ایربوس از 320 نیو اطلاع می‌دهد. این شرکت که ماه ایون سال 2025 به قید گرفته شده است تصمیم دارد شبکه وسیع خط‌سیرها و برند استوار را تشکل داده تاجیکستان را در عرصه جهانی به طور شایان نمایندگی نماید. این اولین فرمایش هواپیماهای ایربوس برای شرکت هواپیمایی مذکور بوده 2 هواپیمای A320 نیو و 2 هواپیمای A321 نیو را در بر می‌گیرد. هواپیماهای A320 نیو 176 جای مسافرنشین و A321 نیو 196 جای نشست درجه‌های بیزنس و اکونوم را داشته با شرکت هواپیمایی امکان راه‌اندازی پروازهای منطقوی و بین‌المللی را فراهم می‌آورند. تصویب شرکت‌های نخستین با ایربوس نه تنها برای شاهین ایرلاینز بلکه برای اویاسیای گراژدانی تاجیکستان رویداد مهم و اقدام رمزی است. هواپیماهای سلسله A320 نیو اساس مجموعه مؤثر و ثمرناک و اکولوژی شرکت هواپیمایی را در بر می‌گیرد. سازشنامه به تصویب رسیده آغازبخش همکاری‌های اعتمادناک و مستحکم بوده به شرکت هواپیمایی امکان می‌دهد که از روزهای اول فعالیت استانداردهای نوی منطقوی را در سمت مکمل سازی مجموعه هواپیمایی ثمرناک عملیاتی و صفت خدمت رسانی ها مقرر نماید. هواپیماهای A320 معمولترین سلسله هواپیماهای کمبر بوده از سراسر جهان بیش از 20,000 مرتبه فرمایش شدند. با این سلسله نوع کلانترین A321 نیو شامل است که با خصوصیت‌های برجسته دورپروازی و ثمرناکی استفاده بری فرق می‌کند. در مقایسه با نسل قبلی هواپیماهای کمبر سلسله A320 نیو بیش از 20% صرفه سوزشواری و کاهش پرتوهای دی اکسید کربن را تامین نموده بنابر پهنایی تالار مسافرنشینی به راحتی بیشتر را فراهم می‌آورد. خراجات بودجت دولتی در نیم ساله یکم سال 2026 در دایره نقشه پیشبینی گردیده و اجرای واقعی درآمدهای بودجت عملی کرده شده به ساحه‌های اقتصادی کشور بیش از 3 میلیارد سومانی روانه گردید. در این خصوص امروز ضمن نشست مطبوعاتی مسئولین وزارت مالیه جمهوری تاجیکستان به خبرنگاران اطلاع داد. با ساحه‌های حاکمیت و اداره‌کنی دولتی 1.4 میلیارد سومانی، معارف 6.5 میلیارد سومانی، تندرستی 2.3 میلیارد سومانی، سغورده اجتماعی و حفظ اجتماعی 3.1 میلیارد سومانی، خواجگی منزلی و کمونالی 1.3 میلیارد سومانی، فرهنگ و ورزش 1.3 میلیارد سومانی، کمپلکس سوزشواری و انرژتیک 7.5 میلیارد سومانی، کشاورزی 597.3 میلیون سومانی، ساختمان و صنعت 151.7 میلیون سومانی، نقلیات و کمونیکاسیا 814.7 میلیون سومانی روانه گردید. تاکید گردید که در این دوره به مبلغ‌گذاری ساحه‌های اجتماعی دقت مخصوص داده شده. از حساب بودجت دولتی به این ساحه‌ها 13.7 میلیارد سومانی روانه گردید. خراجات ساحه مذکور 45% حجم عمومی خراجات بودجت دولتی را تشکیل می‌نماید. در نیم ساله یکم سال روان اجرای نقشه اندازها و دیگر پرداخت‌های حتمی به اندازه 123.3% تأمین گردیده به بودجت دولتی 17 میلیارد و 402 میلیون و 500 هزار سومانی وارد گردید که نسبت به نشان دهنده های پیش بینی شده 3 میلیارد و 292 میلیون و 400 هزار سومانی زیاد می باشد. این نقطه ضمن برگزاری نشست مطبوعاتی در کمیته اندازه نزد حکومت جمهوری تاجیکستان تاکید گردید. اطلاع داده شد که اجرای نقشه واردات اندازها و پرداخت‌ها در ولایت مختار کوهستان بدخشان به اندازه 100.2%، ولایت ختلان 103%، ولایت سوق 106.3%، شهر دوشنبه 126.7%، در شهر ناحیه‌های تابع جمهوری 109.4% و ریاست اندازسپارندگان کلان 141.6% تامین شده است. در 6 ماه سال 2026 قسم خراجات بودجت سغورته اجتماعی و نفقه 2 میلیارد و 974.3 میلیون سومانی را تشکیل داده. نسبت به همین دوره سال 2025 241.4 میلیون سومانی افزایش یافته است. در این خصوص امروز ضمن نشست مطبوعاتی مسئولین اگنتی سغورته اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان به خبرنگاران اطلاع داد. ابراز گردید که در نیم ساله اول سال 2026 مبلغ گذاری پرداخت
нафақа ба андозаи 2 миллиарду 684.1 миллион сомонӣ таъмин гардид ки нисбат ба ҳамин давраи соли 2025 198.4 миллион сомонӣ афзоиш ёфтааст. дар айни замон дар ҷумҳурӣ қарздорӣ аз пардохти нафақа вуҷуд надорад. давоми солҳои охир дар ноҳияи шаҳри Туз бо вусъат ёфтани корҳои ободониву созандагӣ, инфраструктураи соҳаи варзиш ва тарбияи ҷисмонӣ боз ҳам беҳтару ба талаботи замон ҷавобгӯ шуда, тавассути баргузории чорабиниҳои гуногуни варзишӣ сокинони касбу кори гуногун, ба хусус ҷавонону наврасон ба варзиш ва интихоби тарзи ҳаёти солим ҷалб мешаванд. исмоил соҳибназарён ва мусои нурмуҳаммад дар ин хусус гузориш омода кардаанд. дар ноҳияи шаҳри Туз корҳои ободониву созандагӣ сол аз сол густариш ёфта, рушди соҳаи варзиш низ ба яке аз самтҳои афзалиятнок табдил ёфтааст. дар доираи омодагӣ ба таҷлили 35-солагии истиқлоли давлатӣ дар ноҳия бунёду азнавсозии иншооти варзишӣ бо маром идома дорад. агар тибқи нақша ба истифода додани 15 иншооти варзишӣ пешбинӣ шуда бошад, дар амал ин нишондиҳанда бар зиёд иҷро гардида 21 иншооти варзишӣ мавриди истифода қарор дода мешавад, ки ин аз вусъати корҳои созандагӣ ва таваҷҷӯҳи рӯзафзуни давлату ҳукумат ба рушди тарбияи ҷисмонӣ ва варзиш шаҳодат медиҳад. айни замон дар ноҳияи шаҳри Туз 189 иншооти варзишӣ фаъолият дошта, аз ин 21 ададашро толорҳои варзишӣ ташкил медиҳанд. ин имконият фароҳам овардааст ки ҷавонону наврасон ба машғулиятҳои мунтазами варзишӣ ҷалб гардида истеъдодҳои нав дар риштаҳои гуногун муайян ва парвариш ёбанд. бахшида ба ҷашни бузурги 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон аз ҷониби соҳибкорон ва ҷавонони ноҳияи шаҳри Туз сохта ба истифода доданд. инчунин дар ноҳияи шаҳри Туз 3 адад ҳавзи шиноварӣ барои наврасону ҷавонон ки дар фасли тобистон истифода мебаранд аз ҷониби соҳибкорони ноҳия бахшида ба ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон сохта ба истифода дода шуданд. майдончаҳои варзишӣ ва толорҳои варзишӣ ҳама рӯза ба дар ҷамъиятҳои шаҳраку деҳоти ноҳияи шаҳри Туз фаъолият имрӯзҳо ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар тамоми ҷамоати шаҳраку деҳоти ноҳияи шаҳри Туз баргузории мусобиқаҳои гуногуни варзишӣ аз рӯи намудҳои мухталифи варзиш ба нақша гирифта шуда идома доранд. ин чорабиниҳо ба таҳкими тарзи ҳаёти солим, ҷалби бештари ҷавонону наврасон ба варзиш, дарёфти чеҳраҳои болаёқат ва таҳкими дӯстиву ҳамдигарфаҳмӣ миёни сокинон